وكل ابن آدم خطاء ሁሉም ያዳም ልጅ ተሳሳች ነው وخير الخطائين التوابون ከስተተኞቹ ምርጦቹ ተጸጻቾች ናቸው اتصلت علي ደወለችልኝና تعرض مشكلتها ችግሯን ልታብራራልኝ قالت አለች كانت لي علاقة مع ከአንድ ወጣት ጋር ግንኙነት ነበረኝ كان من ثمراتها أني وقعت في الحرام مرات እኔ حرام ውስጥ በተደጋጋሚ ወድቄ ነበር لكنني بعد حج هذا العام ግን እኔ ከዘንድሮ ሐጅ በኋላ تبت ተውባ አደረኩ وندمت ተጸጸትኩ وأقلعت عن الذنب ከወንጀል ራኩ فبماذا تنصحني ምን ትመክረኛለህ قلت አልኳት اصدقي في التوبة ተውባሽን እውነተኛ አድርጊ واسأل الله الثبات አላህንም ጽናት ጠይቂ فانفجرت باكية وهي تقول እስክትፈነዳ እያለቀሰች والله إني صادقة والله እኔ እውነተኛ ነኝ አለች انفجرت باكية وهي تقول እስክትፈነዳ እያለቀሰች والله إني صادقة والله እኔ እውነተኛ ነኝ አለች لقد أحرقت المعاصي قلبي ወንጀል ልቤን አቃጥሎታል فهدأتها وقلت አረጋጋዋትና አልኳት أبشري بالخير አብሽሪ ኸይር አለ فرحمة الرحمن واسعة ያዛኙ ዝነት ሰፊ ነው وإنه غفار لمن تاب وآمن እሱ ደግሞ አዛኝ ነው ለተጸጸተ وعمل صالحا ثم اهتدى ላመነና መልካም ለሚሰራ قالت አለች بقيت مشكلة የቀረ ችግር አለ أعاني منها የማስረዳ قلت ما هي ምንድነው አልኳት قالت አለች لا زال يتصل بي من حين إلى حين አሁንም ይደውልልኛል ያለ ገደብ أو يرسل إلي رسائل في الجوال ወይ መልእክት ይልክልኛል በስልኬ مع العلم በነገራችን ላይ أنه هو أيضا እሱም ሁኔታው قد صلح حاله ተስተካክሏል وتبدلت أوضاعه ካለበት ሁኔታ ተቀይሯል فقلت አልኳት ما الهدف إذن من الاتصال والإرسال ታዲያ ምንድነው የዓላማው ስልክና መልእክቱ هذا باب من أبواب الشيطان ይሄ የሸይጣን በር ነው ولا بد أن يغلق የግድ መዘጋት አለበት فإن الله قد قال አላህ እንዲህ ብለዋል ولا تتبعوا خطوات الشيطان የሸይጣንን መንገድ አትከተሉ إن كان صادقا እውነተኛ ከሆነ ويريد تصحيح ما كان ነበረበትን ለማስተካከል فليطرق البيت من በቤቱ በር بابه በኩል አንኳኳ قالت አለችኝ إنه يستمع እሱ لأشرطتك ያንተን ካሴት ያደምጣል ويتابع ዜናህንም أخبارك ይከታተላል قلت أعطيني رقم አልኳት هاتفه ቁጥሩን ስጪኝ وسأتصل عليه እደውልለታለሁ اتصلت عليه ደወልኩለት وعرفته بنفسي ራሴንም አስተዋወቅኩት ففرح واستر ደስ አለው فقلت له ከዛም አልኩት اتصلت علي فتاة አንዲት ሴት ደውላልኝ ነበር يهمها أمرك ጉዳይ ያሳስባታል وتريد ኸይር لك الخير ትፈልግልሃለች لقد قالت አለችኝ لقد كنت أنت አንተና وإياها እሷ على علاقة በሐራም محرمة ግንኙነት ላይ ነበራችሁ ثم من الله عليكما بالتوبة والهداية ከዛም አላህ ተውባንና መመራትን فاحمد አደረገላችሁ الله على ذلك ለዚህ ደግሞ አላህን አመስግን ثم قلت ከዛም لكن አልኩት بقي أمر ግን አንድ ነገር قال ይቀራል ما هو ምንድነው አለኝ قلت አልኩት أمر الرسائل ሜሴጅ የምትልከውና والاتصال ስልክ إن የምትደውለው كنت صادقا እውነተኛ ከሆንክ تريد أن تصحح ما የቀድሞውን مضى ማስተካከል ከፈለክ فاطرق البيت من በቤቱ بابه በር በኩል كما አንኳኳ قال الله አላህ እንዳለው وأتوا البيوت من ወደ ቤቱ በር أبوابها በኩል ነው وإلا ወይ ደግሞ فاقطع ذلك ብሎ ይህንን وأغلق ቁረጠውና باب የሸይጣንን الشيطان በር ጠርቅመህ ዝጋው فوعدني خيرا በኸይር ተስማማኝ دارت الأيام ቀናቶች ሄዱ ومضت الليالي ሌሊቶች አለፉ ثم اتصلت علي الفتاة مرة أخرى ከዛም በድጋሚያቸው ሴት ደወለችልኝ فسألتها عن أخبارها ስላለችበት ጠየቅኳት ስለ ሁኔታዋ فقالت على أحسن حال በጥሩ ሁኔታ እንዳለች ገለጸችልኝ ثم سألتها عن فلان ከዛም ስለ ልጁን فقالت ጠየቅኳት لقد انقطعت الرسائل تماما የነበረው ሜሴጅ ሁሉ وانقطع ስልኩም الاتصال. ተቋርጧል አለች لكن ግን አለች ثم سكتت ከዛም ዝም አለች وطال سكوتها ስለዝምቷ ስትናገር فقلت ما بك ምንድነው አልኳት قالت هناك أمر አንድ ነገር አለ لا بد أن تعرفه የግድ አንተን ማሳወቅ فكيف أستحي منك እንዴት አንተን وأنا لا አፍራለሁ أستحي من الله አላህን ሳላፍር قلت ما هو ምንድነው አልኳት قالت إني አለች متزوجة እኔ ባለ ትዳር ነኝ قالت አለችኝ لم أقل لك إني متزوجة ባለ ትዳር ነኝ وعندي 3 أطفال 3 ልጆችም አሉኝ فصعقت أنا እኔ ራሴን መቆጣጠር አቃተኝ وتلعثمت ከግድግዳ ጋር ተጋጨው ولم أستطع الكلام መናገር አልቻልኩም صاح في داخلي صائح አጠገቤ የነበረው ጓደኛዬ ጮኸ ونادى مناد ሰዎችን ጠራ يا الله ألهذه الدرجة እዚህ ደረጃ ደርሷል وصل بنا الضياع የኛ والإثم መባከንና ወንጀል حبست دموعي አለቀስኩኝ أثم على በሙስሊሞች ተጨባጭ قالت باكية አለችኝ እያለቀሰች لم لا تتكلم ለምንድነው ማትናገረው أعلم أن جرمي عظيم አውቃለሁ ወንጀሌ ከባድ ነው ولكني تائبة ግን እኔ ተውበት አድርጌያለሁ والله يحب التوبة አላህ ተውበት አድራጊዎችን ይወዳል ووالله إني نادمة እኔ ተጸጽቻለሁ ومنطرحة بباب رب العالمين ራሴን ስለ አላህ ሰጥቻለሁ تمالكت نفسي እኔ ራሴን አወቅኩ وقلت አልኳት والأطفال ልጆቹስ أطفال من ልጆቹ የማን ናቸው فقالت አለች أقسم بالله العظيم በአላህ እምላለሁ إنهم أبناء أبيهم እነሱ የአባታቸው ልጆች وأنا ናቸው متأكدة من
ذلك. እኔ ደግሞ በዚህ እርግጠኛ ነኝ فقلت አልኳት هل عرفتي الآن አወቅሽ لماذا كان الزنا من أشنع الجرائم ለምን وأقبحها ዚና ከመጥፎና ካስጠሉታ ወንጀል እንደሆነ وتختلط الأحساب والأنساب. لذلك قال ለዚህ ነው الله አላህ ሱብሓነሁ ወተዓላ ولا تقربوا الزنا ዚናን አትቅረቡ አለ إنه كان فاحشة وساء سبيلا. እሱ መጥፎና ጠማማ መንገድ ነው አደገኛ የሆነ ቅጣትንም ጣለበት ውግረት እስከ ሞት وبدأ بالثانية ከሴቷ ጀመረ ከወንዱ በፊት وقال والزانية ዚና አድራጊዋና ዚና አድራጊው فبدأ ከሷ بها ጀመረ لأنها لو لم تمكن እሷ من ፊት نفسها ባሰጠው ኖሮ لما حدث ይሄ هذه ሁሉ ነገር الجريمة. ባልመጣ فبكت አለቀሰች حتى ልቤን قطعت እስክትሰብረው ድረስ قلبي من بكائها. تقول አለች أشعر كلما رأيت زوجي ሁሉ أني ጊዜ ባሌን እንዳየሁት እኔ ወንጀለኛ እንደሆንኩ وأني አስባለሁ حقيرة እኔ ከሃዲ ነኝ ودائما أردد على مسامعه ሁሉ ጊዜ እለዋለሁ سامحني ይቅር በለኝ አፉ በለኝ وهو لا يدري እሱ አያውቅም لماذا أقول ለምን له ይህንን هذا. እንደምለው بل فكرت مرات በተደጋጋሚ አሰብኩ أني أصارحه እኔ ልታረቀው فقلت استري على نفسك አልኳት ራስሽን ደብቂ فمن سترت على نفسها ستر ራሱን الله የደበቀ عليها. አላህ ይደብቀዋል ولكن ግን أصدقي مع ከአላህ ጋር የገባሽውን ተውበት እውነተኛ አድርጊ فزاد بكاؤها. ለቅሷ ጨመረ شعرت حينها ይሄን የተሰማኝ أنها صادقة እውነተኛ እንደሆነች شعرت حينها أنها صادقة في توبتها. እውነተኛ ተውበት አድራጊ እንደሆነች أحسبها والله حسيبها. አስቧት አላህም وكل ያስባታል ابن آدم خطاء ሁሉም የአዳም ልጅ ወንጀለኛ وخير ነው الخطائين التوابون. ከወንጀለኞች ሁሉ መልካሞቹ ደግሞ ተጸጻቾች ናቸው باللطف عاملك الخبير لم يخلو عمرك بالنذير أقبل فنور كتابه زاد إذا ضعف المسير